ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روز، ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغا 2019-يىل 12-ئاينىڭ 13-كۈنى، ھەپتىگە جۈمە. بىر كەلىمە ۋەزىيەت توغرىسىدا. ھازىر ئامېرىكا قوشما شتاتلىرى ھۆكۈمىتى ۋە جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتى ھۆكۈمىتى ئوخشاشلا بىرىنچى باسقۇچلۇق كېلىشىمنى ئىمزالىغانلىقىنى جاكارلىدى. شۇنداقلا ھازىرلا ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى ترامپ ئەمدى ئىككىنچى باسقۇچلۇق كېلىشىمنى ياكى ئىمزالاش ئۈچۈن سۆھبەتنى باشلايمىز ياكى سۆھبەتنىڭ نەتىجىسى سۈپىتىدە ئىككىنچى باسقۇچلۇق كېلىشىمنى ئىمزالايمىز دەپ ئېلان قىلدى. ۋەزىيەت مۇشۇ، ھۆرمەتلىك ۋەتەنداش. ئېنىڭدىن كېيىن بۇنىڭغا قوشۇمچە بەلكى سىزمۇ مەنمۇ ئوخشاشلا ھەيرانلىق ھېس قىلىدىغان بىر خىل ۋەزىيەتنىڭ ئىپادىسى. ھازىر رۇسىيە فېدېراتسىيىسىنىڭ تاشقى ئىشلار مىنىستىرى سېرگېي لاۋروف ۋاشىنگتوندا زىيارەتتە. زىيارەتتە بولۇۋاتىدۇ. بۇمۇ سىز بىز ئەزەلدىن دىققەت قىلىپ كېلىۋاتقان ھەرىكەت بۇ. ياكى رۇسىيەلىكلەر قانداق، مۇنداق ۋەزىيەتلەرگە، ھەر قانداق ۋەزىيەتكە قانداق ئارىلىشىدۇ دېگەن مەسىلە بويىچە يېقىندا شياڭگاڭ توغرىسىدا بۇلار ئىپادە بىلدۈرگەندەك قىلدى. ئەمدى تۇيۇقسىز ۋاشىنگتوندا پەيدا بولدى. مانا مۇشۇ توغرىدا ئەمدى ۋەزىيەت. بۈگۈن سىلەرگە شۇ توغرىدا لېكسىيە سۆزلەيمىز، ۋەتەنداشلار. ماۋزۇ مۇنداق. ئامېرىكا رۇسىيە مۇناسىۋەتلىرى ياخشىلىشىشقا يۈزلەندى. بېيجىڭنىڭ كۆڭلى بىئارام بولدى. ماۋزۇلۇق خەۋەر 12-ئاينىڭ 12-كۈنى ۋەنۋى تور بېتىنىڭ فىلىم بىلوگىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. مۇشۇ ھەپتە ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى ترامپ، دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو ۋاشىنگتوندا ئىلگىرى كېيىن بولۇپ، ۋاشىنگتونغا زىيارەتكە يېتىپ كەلگەن رۇسىيە فېدېراتسىيىسىنىڭ تاشقى ئىشلار ۋەزىرى راۋلوف بىلەن، سېرگېي راۋلوف بىلەن سۆھبەت ئۆتكۈزدى. سۆھبەتنىڭ ماۋزۇلىرى بەك كەڭ بولۇپ، بېيجىڭ دائىرىلىرى رۇسىيە، چاۋشيەن، تۈركىيە، ئىران، تۈركىيە، ئىران، سۈرىيە قاتارلىق دۆلەتلەرنى يېنىغا تارتىپ، يېڭى ۋارشاۋا شەرتنامىسى تەشكىلاتى تەشكىللەپ، ئامېرىكا بىلەن دۈشمەنلەشمەكچى بولغان بىر پەيتتە، رۇسىيە تاشقى ئىشلار مىنىستىرى راۋلوفنىڭ ۋاشىنگتون زىيارىتى ۋە ۋاشىنگتوندا ئىپادە بىلدۈرۈشلىرى بېيجىڭنىڭ دىققىتىنى ئادەتتىن تاشقىرى ئۆزىگە تارتتى. بۇ ھەرىكەت بېيجىڭنىڭ كۆڭلىنى بەك بىئارام قىلدى. ئاۋۋال ئامېرىكا رۇسىيە فېدېراتسىيىسى ھەر ئىككى تەرەپ مۇناسىۋەتنى ياخشىلاش ئارزۇلىرىنى ئىپادىلىدى. مەسىلەن، ئىقتىسادىي جەھەتتە راۋلوف مۇنداق كۆرسەتتى: گەرچە ئېمبارگو قىلىنغان بولسىمۇ، لېكىن ئامېرىكا قوشما شتاتلىرى بىلەن رۇسىيە فېدېراتسىيىسىنىڭ تاشقى سودىسى پىرېزىدېنت ترامپ ۋەزىپە ئۆتىگەن مەزگىلدە 20 مىليارد 700 مىليون دوللارغا يەتتى. ئۇ ئوباما دەۋرىگە سېلىشتۇرغاندا 3%، 3.1% ئاشتى. بۇ ئەھۋال ئامېرىكا ئىقتىسادىنىڭ يۈكسەك تەرەققىي قىلىش ۋە ئېمبارگو ئىچىدە تۇرغان رۇسىيە ئىقتىسادىغا پايدا يەتكۈزگەنلىكىنى، بۇ ئەھۋالنى رۇسىيە فېدېراتسىيىسىنىڭ تولۇق كۆرۈپ تۇرۇۋاتقانلىقىنى چۈشەندۈرۈپ بەردى. شۇڭا يەنە بىر قېتىم ئامېرىكىغا مۇناسىۋەتنى ياخشىلاش سىگنالى يەتكۈزگەنلىكىنى، بۇنىڭدىن ئەجەبلىنىشكە بولمايدىغانلىقىنى كۆرسىتىپ بەردى. ئۇنىڭدىن قالسا، رۇسىيە فېدېراتسىيىسىنىڭ تاشقى ئىشلار مىنىستىرى راۋلوف مۇنداق ئاشكارىلىدى: شىۋېتسىيە ستوكگولم تىنچلىق تەتقىقاتى ئىنستىتۇتىنىڭ ستاتىستىكىسىنى سېلىشتۇرۇپ، جۇڭگو كومپارتىيەسىنىڭ ھەربىي تەييارلىقلار ستاتىستىكىسى بىلەن ئامېرىكا، رۇسىيە ئىككى چوڭ دۆلەتنىڭ ئىككى چوڭ دۆلەتنىڭ ئوتتۇرىسىدا پەرقنىڭ زور ئىكەنلىكىنى، جۇڭگو كومپارتىيەسى مەيلى قورال-ياراغ مىقدارى ۋە يادرو قوراللىرىنىڭ قۇرۇلمىسى جەھەتتە بولسۇن، ئامېرىكا رۇسىيە بىلەن سېلىشتۇرغاندا باراۋەر كۈچتىكى دۆلەت ئەمەسلىكىنى بايقىدى. بۇ نۇقتىنى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو ھەم دەلىللىدى. بۇ مەخپىيەتلىك ئاشكارىلاپ بەردىكى، ھەمدە بېيجىڭغا شۇنداق ئېيتىپ بەردىكى، جۇڭگو كومپارتىيەسى مىسقالغا ئولتۇرامدۇ يوق، ئامېرىكا بىلەن رۇسىيەنىڭ كۆڭلىدە نىشان بارلىقىنى كۆرسىتىپ بەردى. ئۈچىنچى، رۇسىيە ئامېرىكا ئوتتۇرىغا قويغان جۇڭگونى ھەربىي تەييارلىقلار مۇسابىقىسىنى تىزگىنلەش سۆھبىتىگە قاتناشتۇرۇش تەسەۋۋۇرىغا قوشۇلدى. يەنى رۇسىيە قوشۇلدى. سۆھبەتكە ئولتۇرۇش. بۇرۇن رۇسىيە جۇڭگو ئوتتۇرىسى، رۇسىيە ئامېرىكا ئوتتۇرىسىدىكى سۆھبەت ئەمدى جۇڭگونى قاتناشتۇرۇش، ئۈچ دۆلەت قاتنىشىدىغان سۆھبەتكە ئايلاندى. ئۇنىڭ يوشۇرۇن مەنىسى بۇ ئامېرىكىنىڭ نىشانى دېگەنلىك ئىدى. شۇنداقلا ئامېرىكا رۇسىيە ئىككى دۆلەتنىڭ نىشانى ئىدى. بىز چوقۇم شۇنداق قىلىشىمىز كېرەك، دېيىشتى ئىككى دۆلەت. شۈبھىسىزكى، رۇسىيەنىڭ ئامېرىكىغا ياخشى ئىپادە كۆرسىتىشى، نۇرغۇن پۇل خەجلەپ، قەرز بېرىپ، رۇسىيەدىن خام نېفىت، تەبىئىي گاز سېتىپ ئالغان ۋە رۇسىيەنىڭ كۈچىدىن پايدىلىنىپ، ئامېرىكا بىلەن دۈشمەنلەشمەكچى بولغان جۇڭنەنخەي يۇقىرى قاتلىمىنىڭ خىياللىرىنى داشقايناققا ئايلاندۇرۇۋەتتى. بىر نەچچە ئاي بۇرۇنقى زىياپەتلەر تېخى ئېسىدە ئىدى. بۇ يىل 6-ئايدا شى جىنپىڭ موسكۋانى زىيارەت قىلغاندا، رۇسىيە پىرېزىدېنتى ۋلادىمىر پۇتىننىڭ يۇقىرى دەرىجىدە كۈتۈپ ئېلىشىغا ئېرىشكەن. ئىككى تەرەپ بايانات ئېلان قىلىپ، 30دىن ئارتۇق ھەمكارلىق كېلىشىمى ئىمزالىغان. رۇسىيە جۇڭگو مۇناسىۋەتلىرىنى ئىستراتېگىيەلىك شېرىكلىك مۇناسىۋەتلىرىدىن يېڭى دەۋر ئومۇميۈزلۈك ئىستراتېگىيەلىك شېرىكلىك مۇناسىۋىتىگە ئۆزگەرتكەن ئىدى. ئۆزئارا بىر-بىرىنى قەدىناس دوستلار دېيىشكەن. بۈگۈنكى كۈنگە كەلگەندە، رۇسىيەنىڭ جۇڭگو ئامېرىكا سودا مۇناسىۋىتى ماڭا مۇناسىۋەتسىز دېيىشىدىن ھەمدە ئامېرىكا تەرەپكە ياخشى بولۇپ ئۆزگىرىشى، يەنە بىر قېتىم ئامېرىكىغا مۇناسىۋەتلەرنى ياخشىلاش ئارزۇلىرىنى بىلدۈرۈشى يان تەرەپتىن شۇنى ئەكس ئەتتۈرۈپ بەردىكى، رۇسىيە نۆۋەتتىكى جۇڭگو ھۆكۈمىتىنى ياخشى كۆرەلمىدى. بۇ ناھايىتى نۇرغۇن ئاخبارات، دەلىللەرنى تەھلىل قىلىپ چىقارغان بىر خۇلاسىدۇر. بەلكى بۇ پىرېزىدېنت پۇتىننى قەدىناس دوستۇم دېگەن جۇڭنەنخەينىڭ يۇقىرى دەرىجىلىك رەھبىرى ئۈچۈن ئېيتقاندا نېمە دېيىشىنى بىلمەي قالغانلىقلا ئەمەس، ئىستىقبالنىڭ غۇۋالاشقانلىقى سېزىپ يېتەلىدىمۇ يوق. مەسىلەن، جۇڭگو رۇسىيە مۇناسىۋىتىدە ئىستىقبالنىڭ ئەمدى غۇۋالاشقانلىقىنى جۇڭنەنخەينىڭ يۇقىرى دەرىجىلىك باشلىقى سېزىپ يېتەلىدىمۇ يوق.